Yeah.
دار جواني طاب قرضاً شواه بكم بريب وقت پيري گرگزالن مي شود پرهيزگار ومني جوان امبراسان رب ذل جلال مرچي منا اوترا موكا داتا بياي رب ذل جلال دربار رجوع کري يلا بدي وتي بيش دي غلطيو كسورانا كتو باب ديني كتو باي مو باي كتو باج مسترا زمان يا دنیا یک روچے ختم بیت اور منا اترا آخرت تے طرف پر ایک لوٹی تے اگر مرچی منتا ہوتی سیدھے راہ بگیرا اگر مرچی منتا اللہ نے مگر توجہ بھی دیا رب فرمائنی کہ عمری بنتا ہم شما اگر دیر گار بوتی کی شما نے اللہ درواز گا بلا نوک شما مری نیمگا کائی ما لٹے نظوری شما رندہ نکپی شما کے کائی منی اللہ نزدیکا منی اللہ پاک راضی بھی کہ منی گار بوتی کی بندہ واپس منی دربارہ پیدا کی او